کوج، گلن جهڙا نشپاپ منهنجا شاگرد وريو وريو اچيو پڇن ڪي سوال، مگر کين ڪهڙي خبر ته جواب منهنجا امر سچ ته چئي ڪين سگهندا. آئون ته هن اننت پرٿويء بابت سچ پچ ڄاڻان به ڪي ڪين. پر پاپ پڃ کان پري هڪ سوال نرنتر پيو ڦري منهنجي ذهن ۾، مارڻ ڪين تياڳڻ، مارڻ ڪين تياڳڻ ڪهڙي آهي صحيح راهه جيئڻ جي؟ هو ڇا ڄاڻن ته کوجنا جنهن جا سلا منجهن اڀريا آهن، سا آهي هڪ لنبو سلسلو. سلسلو جنهن ۾ ڪڏهن مارڻ وارن جو جهنڊو بلند آهي. محل ماريون، ساز سرندا، ناٽڪ ناچ، الائي ڇا ڇا خلقجندو پئي ويو. تڏهن تياڳ وارن کين سڏيو وشئي لمپٽي. آخر جڏهن مارڻ ٿي پيو وڪاري، تڏهن تياڳ ورتي وارن جو جهنڊو بلند ٿيڻ لڳو. تن کي تسيا ڏيندڙ، ڪنڌ مول کائڻ وارن جو ٿي پيو ناماچار. ويندي لوٽي لنگوٽيء تي وڃي پهتيون تياڳ جون پريڀاشائون. تڏهن مارڻ وارن کين سڏيو پاکنڊي. لڳي ٿو نواڻ جي کوج ۾ وياڪل خلق سدائين جهوني کي پئي ڌڪاري. ۽ پوء ساڳيا ئي جهنڊا وري وري پيا بلند ٿين نون هٿن ۾.